جتنی سمیلن کبھی ایشو نال ساڈے جڑی پراپرٹی دا دربار شریف دی سکری شادی مبارک نواز دے یہ دا ساڈے رستے واسطے کہانی ہے جی انہوں نے جانا جی جی ہاں جی ہاں نہیں وہ کہتے ہیں میں کوشش کی تھی پر السلام علیکم جناب اچھا چلو جی ٹھیک ٹھیک اچھا پھر میں پھر جی ٹھیک ٹھیک ہے ٹھیک اوکے آواز نہ نہیں آ رہی بہتر اوکے اچھے انتظار کر رہے ہیں اوکے اللہ حافظ آف کر کے آن کریں جی آف کریں جی دوبارہ کر دیں آف کر دیں آف کر کے آن کریں السلام علیکم میں کریں کرنا AUX mode. میری آواز نہ آ رہی ہے؟ جی جناب بالکل آ رہی ہے ٹھیک ہے السلام علیکم السلام علیکم جناب وعلیکم السلام وعلیکم السلام وعلیکم السلام اگر لاگ ان چینج کر دینا انعام سبحانی اگر لاگ ان انعام سبحانی تو دربار فاضلیہ کر دینا ٹھیک ہے شروع کریے ساری بندے شروع کرو شروع وعلیکم سب لوگ آگے پیچھے پیچھے چلے اس کو کھول دے کھول اس میں ادھر بیٹھ دیں یہی بیٹھ کرنا آگے پیچھے آپ آگے تھوڑا تھوڑا آگے آگے جلدی ڈال بیٹھ کو ایسے بیٹھ جاتا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك
ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقاه ويحذركم الله نفسه وإلى الله المصير। अदना कंजुल ईमान यूं अर्ज कर, ए अल्लाह मुल्क के मालिक, तू जिसे चाहे सल्तनत दे और जिसे चाहे सल्तनत छीन ले, और जिसे चाहे इज्जत दे और जिसे चाहे जिल्लत दे। सारी भलाई तेरे ही हाथ है, बेशक तू सब कुछ कर सकता है। तू दिन का हिस्सा रात में डाले और रात का हिस्सा दिन में डाले, और मुर्दा से जिंदा निकाले और जिंदा से मुर्दा निकाले, और जिसे चाहे बेहिसाब इनायत फरमाए। मुसलमान काफिरों को अपना दोस्त ना बनाए, मुसलमानों के सिवा, और जो ऐसा करेगा उसे अल्लाह से कुछ इलाका ना रहा मगर ये कि तुम उनसे कुछ डरो, और अल्लाह तुम्हें अपने गज़ब से डराता है और अल्लाह ही की तरफ फिरना है। आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين। بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد। بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد। بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد۔ بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون
بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 مرة يا شيخ عبد القادر شيئا لله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه قاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين رئيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. پہلی آج کی جو تقریب سعید ہے سجادہ نشیب کے حرم نیر علم و عرفان عمدۃ الاصفیاء والاتقیاء شیخ المرشدین والعارفین حضور سید محمد شاہ صاحب قادری رضوان اللہ علیہ کو اثار ثواب کے لیے اور کچھ محبان قادریہ فاضلیہ نے ایک کلام پاک پڑھا پیش کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم 11,000 بار تلاوت قرآن پاک 8 بار سورۃ یاسین شریف 41 بار درود شریف 5,222 بار سورۃ کوثر 1,05,100 بار سورۃ فجر 1,00,000 بار
کلمہ طیبہ 1,00,000 بار. تیسرا کلمہ 1,05,000 بار. یا رحمان و یا رحیم و 1,00,000 بار. آیت کریمہ 1,00,000 بار. سورۃ الفاتحہ 611 بار. سورۃ اخلاص 11,611 بار. سورۃ الناس 611 بار. سورۃ فلق 611 بار. استغفار 1,000 بار. یا حی یا قیوم 500 بار. اسماء الحسنہ 11 بار. اسماء النبی صلی اللہ علیہ وسلم 11 بار. اسماء غوث اعظم 111 بار. درود ہزارہ 2,111 بار. درود کبریتہ مشرف 11 بار. آیت کریمہ 111 بار. شیعہ طیبہ 11 بار. اس کے علاوہ جو بھی سے کلام پڑھا گیا پیش کرتے ہیں حضور دعا فرمائیں تمام حاضرین کے لیے اور ناظرین کے لیے بھی. اللہ تعالیٰ سب کی مشکلات آسان فرمائیں. پاکستان پر کرم فرمائیں. ملک پاکستان پر خصوصی نگاہ کرم. آمین آمین. اللہم ربنا آمین. اللہم ربنا آمین. الہی فیوزات و برکات روز قدوم نمود پوری خاندان علیہ قادریہ فاضلیہ ہمیشہ برقرار وعلی الدوام قائم و دائم تا یوم قیامت ادانائت کرن تو مالک. یا رحیم یا کریم یا قائم یا دائم یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین. وعدائی خاندان محضور مقبول وظہر دربار مردود مطرود ماند. یا معنیو یا دافعو یا جبار یا قہار بحق حامیم عین سین قاف کاف ہا یا عین صاد. الہی بحرمت النبی سید الکونین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموس فیضان سے مسند حفاظ و حفاظت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابن مولانا حضور سید فضائل احمد محی الدین قادری جناب سید کمران محی الدین قادری جناب سید رضا محی الدین قادری جناب سید اظہر محی الدین قادری جناب حضور سید راغب محی الدین قادری ابن مولانا حضور سید ارباب محی الدین قادری ابن مولانا حضور سید بدر محی الدین قادری ابن مولانا حضور سید نظر محی الدین قادری ابن مولانا حضور سید حافظ حسین شاہ صاحب قادری ابن مولانا حضور سید حسین شاہ صاحب قادری ابن مولانا حضور سید حافظ احمد شاہ صاحب قادری ابن مولانا حضور قطب معظم سید محمد شاہ صاحب قادری ابن مولانا حضور سید غلام غوث شاہ صاحب قادری ابن مولانا حضور سید اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن مولانا حضور قطب معظم سید ابو الفرا محمد فاضل الدین قادری را بارف کفر تفا خود دارین منور فرما. یا نور الانوار یا مظہر الاسرار یا ہی بحرمت النبی سید الابرار وآلہ الاطہار وصحابہ الاخیار وبحق یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء. لي 5 نطفي بها الوباء الهاتمة المصطفى والمرتضى وابناه الفاطمة الزهرا سلام الله عليها. يا شيخ عبد القادر شيئا لله شيئا لله وقبض أمري الله إن الله بصير بالعباد وكاف له سيئات ما مكر. اللهم احفظني مرشدي ذريتي ظاهرا وباطنا من جميع أعدائي وحببني في قرب المؤمنين. اللهم احفظني ذريتي من كل شيطان رجيم وقل ربي اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب ان يحضرون. صلى الله تعالى على رسوله خير خلق نور عرشه وزينة فرشه امام الانبياء والمرسلين خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه اخوانه امجادي ازواج ذرياته واهل بيته وعترته وعشيرته واحبابه وامتي واولياء امتي وعلماء امتي اجمعين برحمتك يا ارحم الراحمين. لا اله الا الله محمد رسول الله. ٹھیک ہے آپ سب ہے اپنا جو ملاقات آج پہ آئے ہیں ایسی ہے نا